غلا راغل هغه مونږ ته آیت الکرسی نه چار دیوالی جوړ کړ جی آیت الکرسی چې ونولې داسې چفکې واچوي تر سهار پورې به در باندې څو ګولې ډزم نشي اثر نه کوي د خلکو توجه یې کم خواړوله زما په خبره سوچ ونه کې اداس ذات دے چی مثال لا مثل له ولا مثال له ولا مثیل له لله الامثال تو خبر پوئے گے چوک چنہ پوئے گے لگلا سپور تک شکر دے ٹول پوئے گے نا اللہ فرمائی زب مثال ایما خجی دا خم کافی نویز دے نپے جنم نور مرال تشریح وکا خالق و مخلوق کے فرق ڈیر دے تو ڈیر اچھتی منگ دیر کتے اللہ فرمائی الحی زہ غزات یما ما باندے مرگ نرازی ہمیشہ جواندے یما القیوم زدا سے قائم یما چز قائم بالغیر نیما قائم بالذات یم مالا قیام کی طول کائنات محتاج دی زب اخپل قیام کی چالا محتاج او دا قیام میں ہم مثال نشتا چیز ما قیام سنگا دے باہر حال میں آیت الکرسی کب کی تشریح اور ترجمہ نہیں کر رہا موضوع رہ جائے گا مقصد میں دادے اللہ دا سے آیا تو نہ راو لے گل چھ زما دا سے فاتنی کما پے جنے نوز دا سے دا سے دا سے یم غلر آغل اگو منگتا آیت الکرسی نا چار دی ویلی جوڑا کڑا جی آیت الکرسی چھ ون ولی دا سے چفکے ہوا چھوی تر سہارا پوری بدر باندے چھو گولے ڈزم نشی اثر نکے دخل کو توجہ کم خواڑا والا اے زما په خبره پوئے گئے هغه آیت چلا را لے گلے او د خپل پہچان د پارا چې دا ول ولا دې کې غور وکما او په جنا ز الحیم القیوم یم لا تاخذه سنۃ ولا نوم یم له ما فی السماوات وما فی الارض یم من ذا الذی یشفع عنده الا باذنه ولا ذاتیم وہ میں پہ جانا مولا راغے خلق تے ہوئی چھ داد پجان چف کا تر سہارا پوری بہیس نیوی توجہ بلخوا وا وقتا اچھ کم سڑے وئی چھ چار دیوالی دا آغا خلق منی او کم سڑے چھ وئی چھ دا چار دیوالی ندا دا دا رب دا معرفت پتا دا وئی دا خراب شوئے دا دا چھ شے شوئے دے دا خراب شوئے دے دا مولا خراب شوئے دے گمراہ دے جی اے چار دیوالی تے لگا رستو جوڑا کزم دا دے قائل یما منکر میں و نگانے خلا انی نمبر والا رستو ورکا آیت الکرسی چار دیوالی ندا کچر دا چار دیوالی وے دا بدر پا میدان کے دا احد پا میدان کے بدا نبی کریم صلی اللہ علیہ وسلم ملگری نشہیدان کے دے غاخون بے نماتی دے او توری سر بے ڈال نراغستو ولی چکلا آیت الکرسی سر سڑے مخ کے دے آیت الکرسی چار دیوالی تے تاو دا دے چاہ تورا پی اثر کے جواب خورا کے باہر سڑی سر تورا دا دل تز دیوال نا دے خواہ مصر کے علکہ کئی در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ احد کے چمر ملگری شہدان شوال آویا کسان آیت الکرسی چر تو یاد ہے نوہ دا دی مقصد دانے دے اے خلق اللہ او پی جنا دی آیت الکرسی پہ ذریعہ باندے رب او پی جنا کوچے معلوم کا دربار معلوم کا چھ رب چرتا ملاوی گی دا رب کلام او پی جنا چھ رب خبری چنگ دی دا خپل خزی خبر پی جنی تپ موبائل او ٹیلی فون باندی دلور آواز پی جانے
دماشو کی ہو خود پی جانی چٹنگ کی لکلو پتر زم پوئے گے چے دا چٹ ہو زما دا محبوب چٹ دے تا دا رب کلام پا کلامنو کے چنگ نا پی جانی تا دا رب آواز والے نا دے پی جندلے زکا چے آیت الکرسی دی چار دی والی گرزا والے دا دا پہچان زریا دے نا دا گرزا والے آیت الکرسی والولا رب او پی جنام کلا دی چی در اب در معلوم کو دی پی جند بیاور شاور سرا راز نیاز وکا چمچ گیری وکا آغا چمچا چی ڈیلی ڈرانو پسے لگئے آغا چمچا چی افسرانو پسے لگئے آغا خوش آمدی چی دنیا کے لویو خلقو تکئے دا خوش آمدی عبادت دے دا مکوا دا خوش آمدیو چمچا چاہتا و لگوا چاہتا و لگوا ایاکا نعبد یا اللہ صرف تا چمچا گیری کو دا دے دا معنی دا یا اللہ صرف تا چاپلوسی کو دا دے دا معنی دا یا اللہ صرف تا تجی جی کو دا دے دا معنی دا رب صرف تا تخکتا کی گو دا دے دا معنی دا و دے پی جند زید معلوم کو کوشش ہو کا پالش ہو لگوا چمچگیری ہو کا سپتن ہو کا جی تڈیر لوئے تانا لوئے نشتہ تڈیر عظیمی تر ربی تر رحیمی تر رحمانی تر رعوفی تر کریمی پالشو ندی لگوا ہاں دا ٹول پالش سے سپت دا اللہ کوا لیکن سنگ چی دا گٹائی تو سپت کیشی اللہ دی تحس جوندی لے یرے چی تحس نوے کا نا پلانے چی نو یرے چی توحید نو چی تنوے جی راغ لی بس جی دا وطن در باندے دا سپتونا دے چاہو کا کلام والا پزور وے دا سپتونا دے چاہو کا بس کل دے چی دا آغا سپتو کا آغا دے خپل کا آغا دے دوست شا آغا دے ملگر شا آغا در نرازی شا نو تورا دے چا پا طاقت چلی گی جواب را کوئے دس دا چاپ قدرت زی نخا دا چاپ طاقت لگی بیا با حق رب تانا خود با خود گلے گڑی توری بدن گڑی غلب بدن گڑی دا خلق و افکار با آڑی یو سڑے برا روانویستا و جلو تا رب با دا غزر واروی ان قلوب بنی آدم بین اسبعی الرحمن یقلبها کیف یشا لار کی باور تا ٹیلی فونوشی چھے مور دے زن کا دن دے دا ٹکا بستن شیط بتے پاتے شے چار دیوالی چوک دے محافظ چوک دے لگ پزور ہو آئے ہر سڑے ہو آئے چھے چوک منے حقا ہو آئے چار دیوالی و تحفظ والا چوک دے آیت الکرسی نا دا آیت الکرسی مالک دے آیت الکرسی چنشی کوئے تش الفاظ دی کچری تر چھو پوری پا دی عمل ندے شوے رب پا دی وپی جنا ملگرے کا تا با بچ کئی سوک چی پوئے ویلا سنا پور تک شکر دے